لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إنك ميت وإنهم ميتون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ درود پاک محبت نال، ذوق شوق نال۔ جیکوں آندے درود دا، کنجوسی نہ کرے، اچا چا پڑھے۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ ایہو وقت کہیں دا پابند نئیں، سجھ ابھرے آخر لہہ ونڄݨے۔ ہک اݨ چتی سنگراد آسی، جئیں سر تے آ تے ٻہہ ونڄݨے۔ او وقت ہوسی تیکوں علم نہیں، تیں وچ دھرتی دے پہہ ونڄݨے۔ ڳیا وقت شمیم نہ آسی ول، تیں ہتھ مسلیندا رہ ونڄݨے۔ حضرات محترم، اللہ کریم جل مجدہ العظیم دا لکھ لکھ شکر تے لکھ لکھ احسان ہے، جئیں تہاکوں تے میکوں ایں پاک ذکر دی محفل اچ آوݨ دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کریم دی حمد و ثنا دے بعد لاکھاں کروڑاں درود پاک دے تحفے، ہدیے نذرانے سید الانبیاء، خاتم الانبیاء دی پاک بارگاہ دے اندر، جیندا صدقہ اساں کھاندے وی پئے ہیں تے جیندا صدقہ وسدے وی پئے ہیں۔ اللہ کریم دی حمد و ثنا اور نبی کریم دے درود و سلام دے بعد دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ تہاݙا ساݙا ٹر آوݨ قبول فرماوے۔ جس مرحومہ مغفورہ بی بی the ایصال ثواب دی خاطر تساں حضرات ٹر آئے ہو، اللہ اوکوں جنت الفردوس عطا فرماوے۔ علماء کرام، حفاظ کرام، نعت خوان حضرات کافی تعداد تشریف فرما ہن۔ پہلے وی سماعت فرمیندے رہ ڳئے ہو۔ مختصر جیہے وقت دے اندر محفل چونکہ ایصال ثواب دی ہے، قل خوانی دی محفل ہے، اس واسطے میں اللہ دے پاک کلام وچوں ترے مقامات دے اتوں کجھ کجھ آیات تے حصے تلاوت کرݨ دا شرف حاصل کیتے۔ ہک ہک آیت تے ہک ہک اوں حصے دی تھوڑی جیہی تشریح کر تے دعائے خیر منگسوں۔ سارے حضرات اگر محبت نال سماعت فرمیسو، جیڑھی ڳالھ پسند آ ونڄے، سبحان اللہ چا الیسو، میکوں محسوس تھیسی کہ اے واقعی غور نال سݨدے پئے۔ حضرات محترم، موت حق ہے۔ موت ہر جان نے موت دا ذائقہ چکھݨے۔ کل نفس ذائقۃ الموت۔ ہر جان نے موت دا ذائقہ، جنہاں دا عقیدہ ہے کہ مرݨے، او ضرور ٻولن، جنہاں دا پروگرام کائنی، او بے شک نہ ٻولن۔ امیر ہے تاں مرݨے، غریب ہے تاں موت دا ذائقہ چکھسی۔ ولی ہے، نیکوکار ہے، بدکار ہے، گناہگار ہے، اعلیٰ ہے، ادنیٰ ہے، موت دے دروازے توں لنگھݨے۔ جئیں اماں دا پیٹ ݙٹھے، اوں قبر دا پیٹ ݙیکھݨے۔ جیڑھی شے بڑی ہے، اوں بھڄݨے۔ جیڑھا آئے، اوں ونڄݨے۔ جیڑھا ڄائے، اوں مرݨے۔ اے ٻئی ڳالھ ہے کہ ساکوں حالی غفلت اچ یاد نہ ہووے موت۔ پتہ نہیں آپاں ہوں ݙیہاڑے اکھ کھلیسوں، کیا خبر کہ اپݨے موت دے پروگرام طے تھی ڳئے ہوون۔ جیڑھے خان دے وچوں اپݨے کفن دے کپڑے پڑیجݨے، او مل توں بݨ تے تہاݙے شہر دی دکان تے آیا پیا ہووے، مگر آپاں کوں حالی خبر نہ ہووے۔ جیڑھے برتناں دے وچ، جیڑھی بالٹی تے جیڑھے گھڑیاں دے وچ اپݨے آخری غسل دے پاݨی بھریجݨے، او بݨ تے آ ڳئے ہوون، حالی آپاں کوں خبر نہ ہووے۔ جیڑھی جا تے آپاں سمݨے، او قبر دی جا اپݨی انتظار پئی کریندی ہووے، حالی ساکوں خبر نہ ہووے، بلکہ جیڑھے صابݨ دے نال غسال مولوی تیکوں غسل ݙیوݨے، ہو سڳدے او توں خود ہتھ نال گھر گھن تے رکھی کھڑا ہووے۔ تے خبر نہ ہووی۔ ہوں ݙیہاڑے موت دی سوچ سوچیسیں، جیڑھا ملک الموت ڳاٹے تے لت رکھیسی۔ جݙاں اکھ تار ٻدھیسی، موت دا گھنگھرو وڄسی۔ جݙاں کھریاں دے پیر موت دے بستر تے رگڑیسیں، ہوں ݙیہاڑے موت کوں یاد کریسیں۔ اعلیٰ ہے، ادنیٰ ہے، ہر ہک تے موت آوݨی ہے، ایکوں بچ سڳدا کوئی نہیں۔ جݙاں بچݨ دا راہ کائے نہیں، ٻیا ایکوں ٹلݨ دا کوئی واہ کائے نہیں، ول موت کنوں ݙر نہ، موت کیتے تیاری کر۔ متبادل راہ اوں ویلے لبھیندے جیلے کوئی ٻیا ہووے تاں۔ اے سڑک بند ہے تے ݙوجھی گھن تے کلہوڑ پکے پڄ ویسوں۔ اودا رستہ بند ہے، ٻئے تاں وچوں لنک سڑکاں گھن تے کہیں نہ کہیں طریقے نال شہر پڄ ویسوں۔ جݙاں ٻیا کوئی راہ ہی کائے نہیں، ٻیا کوئی واہ ہی کائے نہیں، بھلا موت کنوں ݙر نہ، موت کیتے تیاری کر۔ سبحان اللہ۔ پتہ نہیں کݙاں تیاری کریسوں۔ زندگی ڈھلدی ویندی ہے، موت سر تے کڑکدی کھڑی ہے۔ ڄلݨا ضرور ہے، کل نفس ذائقۃ الموت۔ ہر نفس نے موت دا ذائقہ چکھݨے۔ شاید بھلیا ودا ہوویں، رلیا ودا ہوویں، تاں تیکوں میں لمحہ فکر نہ ݙتی ونڄاں۔ موت دی طرف دھیان نہ کرائی ونڄاں۔ میݙا مٹھا مدنی فرمیندن، ملک الموت عزرائیل علیہ السلام سر تے والاں کوں رکھ تے پیراں دے نواں تک 360 چھکیاں لیندے، پچھے روح ونڄ نکلدی ہے۔ ہک چھکی دا درد ہک پاسے، 360 تلوار دے زخم دا درد ہک پاسے۔ جیڑھا سر دا کراڑا ہووے تاں آوے۔ 360 چھکیاں لیندے ملک الموت، جھٹکے لڳدن 360، پچھے روح نکلدی ہے۔ اگر اجازت ہووے، آؤ، 359 ہک پاسے رکھ۔ ہک بات سوچا جیڑھا موت دا پہلا وار ہے۔ ایں آکھ جو موت دے 360 داء ہن، موت دے 360 وار ہن، موت دے 360 حملے ہن۔ ہک پہلا حملہ تاں سݨ، پہلا داء تاں سݨ، پہلا وار تاں سݨ، جیڑھا ملک الموت آ تے روح کوں ہتھ گھتیندے، جھٹکا لیندے، پہلا جھٹکا لڳدے، زبان کمزور تھیندی ہے، زبان توتلی تھیندی ہے، زبان پتلی تھیندی ہے، زبان اچ لکنت آندی ہے، ایندے ٻولݨ دی حس کمزور تھیندی ہے۔ جݙاں زبان کہیں بھرا دی پتلی تھی ڳئی، سمجھی موت دا حملہ تھی ڳیا۔ سمجھی جو موت دا حملہ تھی ڳئے، موت دا وار آ ڳئے۔ اے موت دا پہلا وار ہے، اے موت دی پہلی نشانی ہے۔ جݙاں زبان پتلی تھیوے، سمجھی موت دے ویلے وچ جوان آ ڳئے۔ جݙوں زبان پتلی تھیندی ہے، ہک فرشتہ سامݨے آ ویندے، میں تیری روٹی دے کھاوݨ پیوݨ اشیاء دا مؤکل فرشتہ ہم۔ جیڑھے داݨے دے تیری مہر لڳی پئی ہئی، او تیرے منہ تک پچیندا رہ ڳیاں۔ چمن دے وچوں ہک انگور دے اتے تیری مہر لڳی پئی ہئی، اتھوں پٹوائم، پیٹیاں وچ بند کرائم، ٹرکاں تے لݙوائم، وکاندا وکاندا منڈی چ تیرے شہر گھن آیا، تیرے شہر توں تیرے محلے دی دکان گھن آیا۔ رحیم بخش توں چا تے کھاوݨ تے سٹوا گھتیم، تیݙا ناں کائے نہیں کہ فلاݨے دی مہر لڳی پئی ہے۔ جے تک تیرے منہ تک نہیں پہنچایا، او تک میری ڈیوٹی ادا نہیں تھئی۔ میں چپا چپا زمین دا چھان بین کیتیم، تیرے حصے دا ہک گراں ہی نظر میکوں کائنی آیا۔ معلوم تھیندے آخری وقت آ ڳئی، میݙا مکلایا تھی ڳئی۔ ٻیا فرشتہ آندے، میں تیرے پاݨی دا مؤکل فرشتہ ہم، میں ندی نالے ݙٹھم، کھوہ تے جناب ٹیوب ویل ݙٹھم، میں لال پمپ ݙٹھم، ٹینکیاں ݙٹھم، گھڑے ݙٹھم، دریاواں دے سمندراں دی تہہ تک پہنچاں، مگر تیرے حصے دا ہک قطرہ ہی نظر کائنی آیا۔ معلوم تھیندے آخری وقت آ ڳئی۔ میں مکلاوݨ آیا کھڑاں۔ او مکلا تے ویندے، ول ٻیا فرشتہ اٹھی کھڑدے۔ اے اپݨے جیڑھا ساہ گھندا ٻیٹھے، اپݨی زندگی ݙینہہ اچ کائنی لکھی پئی، ݙیہاڑاں تے راتیں کائنی لکھیاں، مہینے کائنی لکھے پئے، اپݨی زندگی ساہ لکھی پن۔ اتنے ارب، اتنے کھرب، اتنے کروڑ، اتنے لکھ ساہ تیں گھنݨے۔ او گھندا ٻیٹھے، جݙاں او اٹھی کھڑدے آہدے، مرݨ والا، میں تیرے ساہ دے گݨݨ دا مؤکل فرشتہ ہم۔ اٹھ تے نو ساہ باقی رہ ڳئے نی، نواں ساہ تیرے جسم وچوں کائنا ول ٻاہر آسی تے ولا نہ ویسا۔ ایں چھوہر دی خاطر تے میں ایکوں پراں کیتے۔ اٹھ تے نو ساہ باقی رہ ڳئے نی، نواں ساہ تیݙا ولا جناب اعلیٰ اندر کائنا ویسی۔ میݙا مکلایا تھی ڳیو۔ جݙاں ساہ دا فرشتہ مکلا تے اٹھدے، چھیکڑ دی باقی اپݨے مونڈھیاں تے ٻیٹھن۔ قرآن آہدے، کراماً کاتبین یعلمون ما تفعلون۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ برادر اسلام علامہ مفتی محمد احمد سعیدی صاحب۔ اے کراماً کاتبین اٹھدن، جیڑھا کجھ عمل نامہ، اپݨے اشارے وی لکھے پئن، ہتھ دے اشارے وی لکھے پئن، کاݨی اکھ نال ݙیکھݨ وی لکھیا پئے۔ سارے کردار گفتار سب درج ہن۔ اے اپݨا عمل نامہ ایویں چا کھلیندے، آہدے مرݨ والا اپݨے عمل نامے کوں پڑھ، اڄ تیݙا عمل نامہ بند پیا تھیندے، کھاتہ کلوز پیا تھیندے، ایکوں بند کر، رب دے محافظ خانے ونڄ رکھیسوں۔ جݙاں رب بے مثال عدالت دی کرسی تے ٻہسی تے محمد بے مثال وکالت دی کرسی تے آسی، تیݙا بستہ چا آسوں، اے تیݙے عمل نامے دا مال چا آسوں، اتھائیں عدالت رب وچ پیشی تھیسی۔ اللہ اکبر۔ جݙاں مرݨ والا اپݨے عملاں کوں ݙیہدے، ݙیکھ نیک وی ݙیہدے تے برا وی ݙیہدے۔ نیک ݙیہدے میݙے کھاتے سوہݨے سوہݨے لکھے پئے، چنڳی زندگی گزاری وینا، ݙاڈھی ستھری زندگی گزاری وینا۔ جیڑھا گناہگار ہے، او ݙیہدے میݙے دفتر کالے تھئے پئن، رل ڳیاں، 80 برباد کیتی وینا، میں برباد تھیا وینا۔ نیک آہدے میں اپݨے وارثاں کوں ݙساواں جو میں جیویں چنڳے کم کیتن، اے وی چنڳے کم کر تے آون، تاکہ ہنیں دی عاقبت وی چنڳی بݨ پووے۔ گنہگار آہدے میں الاواں، انہاں کوں ݙساواں میں تاں رل ڳیاں، اے تاں چنڳے بݨ تے آون، اپݨی آخرت سنبھال تے آون۔ میں تہاݙے کوں، مسلمانو توجہ کر ٻاہو، میں تہاݙے کوں، توجہ کر ٻاہو۔ گناہگار وی الیندے، نیکوکار وی الیندے۔ او ݙسݨ چاہندے اپݨے عمل نامے دا حال۔ جݙاں او ݙسݨ چاہندے، اساں کن لیندے ہیں جو کیا الیندے، مگر زبان نی ٻلیندی۔ زبان تاں موت دے ویرنے وچ آ ڳئی ہئی۔ موت دا پہلا حملہ تھی ڳئے، لکنت پیدا تھی ڳئی ہے، ٻتڑی تھی ڳئی ہے۔ الیندا ہے مگر ساکوں سمجھ نہیں آندی۔ میں تاں ݙیکھو، توجہ ہٹیسو، چس نہ راہسی۔ اللہ اکبر، اساں کن لئی پئے ہیں، غور پئے کریندے ہیں جو کیا پیا آہدے۔ او الیندے مگر الا نہیں سڳدا، اوکوں پتہ لڳدے میݙی زبان میݙے کنٹرول وچ کائے نہیں، میݙے تصرف وچ کائے نہیں، میݙے قبضے وچ کائے نہیں، میݙے دل دا، ضمیر دا ترجمہ نہیں کر سڳدی۔ ہݨ ݙیہدے مجبور تھی ڳئے۔ ایݙے ݙیکھو، سڄے پاسوں ماء کوں روندا ݙیہدے، کھٻے پاسوں بھراویں کوں دھاڑ ہکلیندا ݙیہدے، پوادھی کنوں دھیاں کوں روندا ݙیہدے، آکھو رشتے داراں کوں سارے ایویں روندا ݙیکھ، ساریاں کوں نماݨی اکھ نال ایویں بھنوا تے آخر ہنجھوں اپݨے اکھیں چوں وہیندے۔ آہدے میݙے وارثو سمجھ ونڄو، روندا تاں پیاں، نظارے کجھ ٻئے پیا ݙیہداں۔ ٻیٹھے ہو؟ توجہ کرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اکبر۔ اوں ویلے ڈاکٹر صاحب دا وس لڳدے، جیڑھے جاڳدے ٻیٹھو اوہے ٻولو، جیڑھے سم ڳیو اللہ تہاکوں جنت نصیب کرے۔ عزیزان محترم، اللہ اکبر۔ او وقت ہوندے جݙاں ٻولݨ وی کائنی۔ اوں ویلے جناب ڈاکٹر آہدن اللہ دے پیرو، حکیم آہدن چند منٹ دا مہمان ہے، بس اللہ کوں یاد کرو، سارے بے وس تھی ویندن۔ مگر آؤ شریعت تے فقہ دا مسئلہ کیا ہے؟ المحتضر وجہ الی القبلۃ۔ میرے مٹھے مدنی دا فرمان، فرما جݙاں تہاݙا بھرا قریب المرگ تھیوے، جݙاں الاوݨ بند تھی ونڄیس، جݙاں بے وس تھی ونڄو، اماں رووݨ تے زور ݙیندی ہے مگر وس نہیں سی لڳدا، بھرا روندے کھڑن مگر وس نہیں لڳدا، بھیݨیں روندیاں کھڑن مگر وس نہیں لڳدا۔ آکھو دھیاں روندیاں ٻیٹھن مگر چھڑوا موت کنوں کوئی نہیں سڳدا۔ اوں ویلے میرے مٹھے مدنی فرمائے، میرے امتیو، رووو نہ، دھاڑ نہ ہکلو، تساں بے وس وے، میں محمد دا بے وس کائے نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ تساں بے وس وے، میں نبی دا بے وس کائے نہیں۔ یا رسول اللہ کیا کروں؟ فرمائے ایندا منہ سڄے پاسے پھیرݨ دی کرو۔ کیڑھے پاسے پھریندو منہ بابا؟ مرݨ والے دا سڄے پاسے منہ پھیرو چا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سڄے پاسے منہ کیوں پھرویندے وے؟ فرمائے میں جو ایݙاہوں آوݨے۔ بولو، بولو۔ ہاں ترسی، خوش تھیوو، ذوق چاہو، محبت ٻاہو، ایݙاہوں نبی جو آوݨے، ایندا منہ سڄے پاسے پھیرو۔ تساں بے وس وے، ہݨ منہ پھیرو، تہاݙا کم ہے، میں ڄاݨاں، میرا امتی ڄاݨے۔ نعرۂ تکبیر۔ میں اپݨے دوستاں کوں آہدا رہناں، جیڑھے ویلے تیݙے میݙے وارث تیݙا میݙا منہ پھریندے پئے ہوون، اماں روندی کھڑی ہووے، چھڑوا نہ سڳے، پتر رووݨ تے زور ݙیون، چھڑوا نہ سڳن۔ ٻولو تو سہی۔ جݙاں بے وس تھی ونڄو تے منہ ایݙاہیں پھیرن، بھاویں زبان نہ ٻولے، دلوں دھاڑ چا ہکلیں۔ آکھیں انطقنی یا رسول اللہ۔ میݙا مٹھا مدنی آ، ہݨ اماں ہی بے وس ہئی، ہݨ تیݙے تانگھ پیاں تنگھینداں، تیݙیاں تانگھاں پیاں تنگھینداں، تیݙے راہ دے اکھیں پیا وچھینداں۔ میݙا ایمان ہے مسلمانو، ایندی دھاڑ گونگی نکلسی، امت دی دھاڑ کڈھے نبی لبیک پہلے فرمیندے۔ فریاد کرے امتی حال زار میں، یہ ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ اے نہیں تھی سڳدا جو امتی دھاڑ ہکلے تے نبی کوں خبر۔ ٻولو تو سہی نا۔ کجھ لوگ آہدن جو نبی پاک کوں پتہ نہیں لڳدا، اساں کتھ پئے مردے ہیں، کیا خبر میرے نبی کوں؟ آؤ میں تہاݙے کولوں پچھداں، ہک دنیا دے رشتہ ہے، سب رشتیاں توں پیارا ماں والا۔ اماں دا رشتہ، ٻولو۔ اماں دا رشتہ، ماں دی شان۔ میݙا نعت نہیں پڑھدا کھڑا ہا، کیسٹاں ہی ملدین، کݙاہیں ابے دی شان ہی سݨ گھدی۔ اماں دا مقام اپݨے مقام تے ہے۔ خدمت اماں دی ڈھیر کر، حکم ابے دا منݨا پوسی۔ کیونکہ الرجال قوامون علی النساء، او تیݙی میݙی ماں ہے نا، تیݙے میݙے ابے دی تے گھر والی ہے نا، ہیں؟ اپݨی اماں ہے نا، اپݨے ابے دی تو ذال ہے، گھر والی ہے۔ مٹھا نبی فرمیندے جے اگر غیر اللہ کوں سجدہ جائز ہووے ہا، میں عورت کوں آکھاں اپݨے خاوند کوں سجدہ کر۔ اللہ اکبر، ایں دنیا اچ رشتہ ماں دا، ماں تہاݙے علاقے، اپݨے ہی کہروڑ پکے دے علاقے، پتر پنڈی یا کراچی کماوݨ ڳئے، چند مزدوراں رل تے مکان کرائے تے گھدے، شام کوں ولدن، سویرے ویندن، ویگن بس تے چڑھ تے ہک ساتھی کوں بخار آ ڳئے، مارکہ ڳن دوا گھن آئن، اوندی جناب چاہ بݨا رکھی نے، پاݨی بھر تے گولیاں نال رکھی ڳن۔ ادا اساں ویندے پیوں کم دے، بخار آوی تاں گولی پئی اے، اے گھن گھنیں، تریہہ لڳی تاں پاݨی پیسیں، بکھ لڳی پاپے دے چاہ پئی اے، شام کوں تیݙی اطلاع خبر آن گھنسوں۔ اے ٹر ڳئن، بخار جو زیادہ حدت تے شدت اختیار کیتی ہے، جوان کوں مدہوشی تھی ڳئی ہے، نہ پاݨی بھرݨ دا ہوش ہا، نہ اٹھی تے گولی گھنݨ دی طاقت ہئی۔ اے موبائل دور کائنا ہا، اے جناب اطلاع کائنا ملدی ہئی، نہ ٹیلی فون آئے کہروڑ پکے، نہ جناب موبائل دی کوئی خبر آئی ہے، کوئی میسج کائنی آیا۔ اتھ اماں جو سویرے اٹھی ہے، منہ کماݨا کر تے بستر تے ٻہہ ڳئی ہے۔ پتر سارے کٹھے تھی ڳئن، اڑی اماں چنڳی بھلی ستی ہاویں، کیا تھی ڳئی؟ نونہہ پیالہ چاہ دا پیش کریندی ہے، نہیں پیندی۔ دھیاں جناب اعلیٰ چاہ دا پیالہ، لسی the glass, کھیر دا پیالہ۔ اڑی کیا تھی ڳئی اماں؟ آہدی ہے پترا، میݙا دل آہدے میݙے پردیسی ٻچے دی خیر کائے نہیں۔ نہ کوئی اطلاع آئی ہے، نہ کوئی جناب کہیں ݙسائے، نہ کوئی موبائل دا ٹیلی فون آئے۔ اے کائیں ݙسائے؟ اے ماء دا دل پیا ٻجھیندے۔ میں انہاں ظالماں کوں پچھداں، میݙے محمد کریم کوں ماء ݙتی نہیں پئے سمجھدے۔ اماں کوں پتہ لڳ ونڄے محمد بے خبر ہے۔ کانٹا لگے کسی کو تو روتے ہیں ہم امیر، دونوں جہاں کا درد ہمارے جگر میں ہے۔ میݙا مٹھا مدنی فرمیندے، اللہ اکبر۔ ایندا منہ الہی کرو، ٻولو۔ ایویں نا بابا، ایندا منہ سڄے پاسے کرو، کعبے والے پاسے کرو۔ ہݨ میں ڄاݨاں تے میݙا، جݙاں امت دا منہ پئے پھریندے ہوندے وے، آہدن اکھ تار ٻدھ ڳئی ہے۔ میں تے تار نہیں ٻدھ ڳئی، کہیں دی انتظار نہیں کروں۔ مرنے کے وقت بھی میری آنکھیں کھلی رہیں، عادت جو پڑ گئی تھی یا رسول اللہ تیرے انتظار کی۔ بلکہ میکوں آکھݨ ݙیو، آہدن جو اکھ کھلی آئی، اکھ تار ہے۔ میں کہ تار نہیں ٻدھا، کہیں دا انتظار پیا تھیندے، بلکہ محبت اچ آکھݨ ݙیو، اکھ اڄ تک بند ہس، کھلی ہوئی اکھ ہے۔ او کوئی اکھ ہے جیڑھی محمد دے رستے نہ تکے؟ او کوئی اکھ ہے جیڑھی مصطفیٰ دے ہجر اچ نہ رووے؟ جیڑھی مصطفیٰ دے عشق اچ نیر نہ وہاوے؟ جئیں یار دے ناں دے رستے تے کھولیے نا، اور محبوب کوں ݙیہدے اکھ رڄدی۔ توں چھوڑ ملا رکھ تیݙی مرضی، جئیں کھولیے او بند کائنا کرے۔ جئیں کھولیے او بند۔ میݙا ایمان ہے، جیکر ہوں ویلے میݙے مٹھے مدنی ساکوں آکھو شکل مبارک ݙکھائی، دھاڑ کڈھ تے توں ہکلیں، بھاویں جو زبان نہ ٻول سڳے، دلوں پیا آکھیں یا رسول اللہ، ہݨ کوئی وس کائنی کہیں دا۔ تہاں دو نگاہاں پیا لینداں، اللہ دی قسم ہے، جیویں ٻال ہووے، اوندی ماں دا دل ہل ویندا ہے، جیڑھا نبی دا غلام ہووے، نبی دا روضہ ہی ہل ویندا ہے۔ کݙیں سݙ تاں ݙیکھ، نہ سݨ کہیں مولویاں دا، نہ سݨ کہیں مفتیاں دے فتوے۔ اڄ نبی کوں سݙ نہ ماری، جے نبی کوں نہ سݙوں، ٻیا کون ہے جڳ اچ ساݙا؟ مسلمانو، اے ݙساؤ ہاں بھلا، مرݨ ویلے جے تک اگر ساری زندگی آہدا رہے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، تے اڳوں محمد رسول اللہ نہ آکھے، خاتمہ بالخیر تھیسے؟ کائنا تھیسے۔ بغیر نبی دے ناں تے خاتمہ بالخیر۔ اچھا، اے ݙساؤ ہاں، مردے ویلے نبی دے بغیر نہیں گزردی، قبر وچ نبی دے بغیر گزر ویسی؟ حشر وچ نبی دے بغیر گزر ویسی؟ پل صراط توں نبی دے بغیر گزر ویسی؟ میزان دے ترکڑی تے گزر ویسی؟ حوض کوثر دے؟ ݙس تاں سہی، جݙاں کوئی مقام مرݨ دے بعد نبی دے بغیر گزارا۔ آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے گر قیامت میں مان گیا۔ اڄ من مردے ویلے کافر وی کلمہ پڑھدے۔ جیلے موت دی اری لڳدی ہے نا، وݙا کافر ہے فرعون۔ اوں آکھیا، الآن آمنت برب موسیٰ و ہارون۔ میں ہݨ کلمہ پڑھداں، موسیٰ تے ہارون دے رب کوں منینداں۔ اللہ فرمایا، الآن عصیت قبل، توں پہلے تاں بے فرمانی تے ہݨ ݙیکھ تے موت کوں منیا ای نا۔ تیݙا ایمان معتبر کائے نہیں۔ جے میرے نبی دی زبان تے یقین کریں ہا، مرݨ توں 2 منٹ پڑھیں ہا، جدوں میں من گھندا ہا۔ اݨ ݙٹھا منے، ہݨ موت کوں ݙیکھ تے من ڳئی۔ مردے ویلے کافر وی کلمہ پڑھدے، بلکہ میں، اے بزرگ ٻیٹھے ہن، اے ݙسیندے، انہاں کوں پچھو، جݙاں کافر مردے ہن نا، تے ول جان نہ نکلے ہا، ول آہدن ذرا اونویں آکھ چا جیویں مسلمان پڑھدے ہن، ذرا آکھ چا لا، ایویں آہدے ہن۔ ہیں جی؟ چٹے ݙاڑھے ایویں آہدے ہن۔ کافر وی منیندے ہن جو کلمہ پڑھسی تے موت آسان تھیسی۔ میݙا بھراوا، نبی دے بغیر گزرݨی۔ جیڑھے قسم چاتی آئے وے جو اڄ مولوی نال کائنا ٻولیسوں، تساں سر ٻیٹھے۔ میں تہاݙی قسم نہیں تروڑیندا، کفارہ ݙیوݨ۔ اے وے تے کچے تے لوک تے تلے پکے ٻیٹھے وے۔ اللہ اکبر۔ نبی دے بغیر گزارا ہے نہیں۔ نہ روک ملا مصطفیٰ دے سݙݨ کنوں۔ سݙݨ ݙے گنہگاراں کوں محمد کوں سݙ مارݨ ݙے۔ اللہ دی قسم ہے، قیامت والے ݙینہہ ہک مجرم کوں پکڑ تے ویندے پئے ہوسن تے حضرت آدم علیہ السلام دی نگاہ پوسی، اتھاؤں سݙ مریسن، میݙا مٹھا محمد آ، پھا جا، تیرے امتی کوں پکڑی ویندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ قیامت والے ݙینہہ حدیث پاک اچ آندے، سارے لوگ مسلمان آدم دے کول ویسن، توں ابا ہیں، ساݙی سفارش کر، آکھسن اذهبوا إلى غيري، اڄ کہیں ٻئے کنے ونڄو، اڄ خدا جلال اچ آیا ٻیٹھے، اڄ میکوں بخش ݙے تاں وݙی ڳالھ ہے۔ ول نوح کنے ویسن، ساکوں چھڑوا، او کہسن اذهبوا إلى غيري، اڄ ٻئے کنے ونڄو۔ ول ابراہیم کنے ویسن، ولا او کہسن ٻئے کنے ونڄو۔ اے آدھے موسیٰ کنے ویسن، فرمیسن ٻئے کنے ونڄو۔ چھیکڑی قیامت دا میدان سارے نبیاں کنوں تھی تے عیسیٰ نبی کنے آسن کہ مہربانی کر ساکوں بخشوا۔ آ فرمیسن اڄ میݙا کم تاں کائنی، البتہ تہاکوں راہ لینا۔ اڄ اے مقام میݙا نی، اڄ تہاکوں راہ لینا۔ تے دنیا دی بشارتاں میں ݙے آیاں، مبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد۔ اوں ویلے میں آکھیا ہم جو میرے بعد احمد آوݨ والا ہے۔ آؤ، او ݙیکھو مقام محمود تے لجپال مٹھا ٻیٹھے۔ اڄ ہوندی منیسی، کہیں دی کائنا منیسی۔ بھلو نا۔ ساری امت، حدیث پاک دا ترجمہ ٻیٹھا کرے، مشکوٰۃ دی حدیث ہے۔ ساری امت ونڄ تے حضور کنے جیلے پرے کنوں ہوسی، فرمیسن، ہا ہا، أنا لها، آؤ، آؤ، اڄ اے میݙی شان ہے، کہیں دی شان کائے نہیں۔ اڄ چھڑواوݨ میݙی شان ہے، کہیں دی شان کائے نہیں۔ آپ اوں ویلے سر سجدے وچ رکھیسن۔ ہݨ بخاری دے لفظ سݨ گھنو، آواز آسی خدا کنوں، ارفع رأسک یا محمد، سل تعطی واشفع تشفع، میݙا مٹھا محمد آ، رو نہ، ہݨ رووݨ دا وقت نی، او دنیا وچ عمل دی جا ہئی، ہݨ اٹھا سر، سل تعطی، توں منگ میں ݙیندا۔ واشفع تشفع، توں شفاعت کر، امت دا غم ہے، توں شفاعت کر، میں چھڑیندا۔ اے میݙا ربا، اس ساکوں قیامت والے ݙینہہ پہلے ساریاں کوں رلوا تے، چکر لوا تے، ول عیسیٰ علیہ السلام کوں سدھا نبی کنے بھیڄیسیں تے ایہو پہلے چا بھیڄیں۔ مالک ہیں، قادر ہیں، اݙے تاں رب بھیڄیسی نا۔ انہاں نبیاں کنے اللہ بھیڄیسی نا۔ ایسے چکر ہی تاں خود لویسی۔ تے ایہو مولا پہلے سدھا ای ساکوں عقل چا ݙیویں تے ساݙے ذہن چا سٹیں تے اساں سدھا عیسیٰ علیہ السلام کنے تے ونڄوں تے ول او سدھا نبی سئیں کنے تے بھیڄن۔ اے سدھا یا نبی کنے ونڄے ہا، کہیں کنے ونڄݨ دی لوڑ کائنی۔ تے فرمائے نے چندریاں کوں جواب ݙیوݨ دی خاطر، متاں آکھن اے ہوں ݙیہاڑے سدھا بھیڄا چا نا، ول کئی اکھیسن ہا عیسیٰ کنے ونڄوں ہا کم او چٻڑ کول۔ ابراہیم کنے ونڄوں ہا چھوڑا کوئی گھنے ہا، کوئی نبی ہا اللہ دا۔ اللہ فرما کائنا کائنا، چکر لائی آؤ، اڄ ݙٹھی آؤ جو بغیر نبی دے اڄ پہلی شفاعت۔ نبی دے بغیر گزارا؟ ٻولو، ٻولو۔ نبی دے بغیر گزارا کائے نہیں۔ ایمان نال ݙسو، میں تہاݙے کولوں ضمیر دا فتویٰ گھناں، جیڑھے نبی دے بغیر قبر توں رکھ تے کوئی منزل کائنا گزرسی، قیامت مصطفیٰ دے بغیر ساݙی کائنا سرسی، گزرسی کائنا۔ ݙساؤ مسلمانو، تہاکوں قسم خدا دی، میکوں جواب ݙیو، کیا ہوں نبی دا درود و سلام مسیت وچ گھنݨ حرام ہے؟ ٻولو، ٻولو۔ کیا ہوں نبی دا درود و سلام پڑھݨ مسجد وچ؟ ٻولو۔ سبحان اللہ۔ ایہو صلہ ݙتی نبی کوں رووݨ دا۔ نبی جو غاراں وچ روندا رہ ڳئے، ایسے ہی گھر وچ روندا رہ ڳئے۔ رات دا کھڑن ہا، نبی دے پیر سڄ ویندے ہن، ورم آ ویندی ہئی، ݙاڑھی مبارک تر تھی ویندی ہئی۔ ایسے ہی محمد جو رو کر دعا مانگتے ہیں، خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں، خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں۔ کوئی ہے ایسی چیز جو صبح و مسا مانگتے ہیں، ارے امت کے سوا اور۔ ݙساؤ مسے کوٹھے والے حضرات، اے ݙساؤ جیڑھا نبی رو رو تے ساݙی خاطر ݙاڑھی پساوے، ہوں نبی دا صلوٰۃ و سلام جرم ہے؟ درود ابراہیمی سئیں آدم پہلے پڑھݨا چاہیدا ہے، تے اوندے وچ ابراہیم دا تے آل دا ذکر ہے، تے ایندے وچ صرف ہک نبی دا ہے بس۔ یا رسول اللہ آکھو۔ یا چھیکڑ وچ کوئی یاد ݙیوا ہے جواب۔ بعد مکے نے ہک مضمون پڑھا جاں، کور کرݨ۔ درود پاک تے پڑھو۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ درود پاک، درود پاک۔ حضرات محترم، میں پیا عرض کرݨا، توجہ کرواؤ، ساݙا عقیدہ ہے نبی کوں خبر، منہ پھیرو نبی۔ میݙا ایمان ہے، جݙاں یوسف علیہ السلام دے وقت قحط پئے ڳیا ہا، لوگ بکھ مرݨ پئے ڳئے ہن۔ اللہ سئیں فرما، یوسف، جی یا اللہ، فرما، 3 مہینے دا راشن کٹھا ݙے انہاں کوں۔ کݨک کوں 3 مہینے رہندن، داݨے مک ڳن، سیجھ لا چا، ہک جا تے ٻہہ ونڄ، ایویں اپݨے رخ توں گھنڈ لہا چا، اپݨا منہ ݙکھا چا، جیڑھا تیکوں ہک دفعہ ݙیکھ ویسی، میں 3 مہینے بکھ کائنا مریندا۔ تفسیراں شاہد ہن۔ تفسیراں شاہد ہن۔ ایویں تھیا۔ ایویں میں تہاݙے کولوں پچھدا یارو، ݙسو تے سہی، جے یوسف دے ݙیکھݨ نال 3 مہینے دی بکھ لہہ سڳدی ہے، میݙا ایمان ہے، یوسف تے نبی محمد کوں ݙیکھݨ نال ساکوں سکرات ہی بھل ویسی۔ میݙا ایمان ہے۔ بلکہ استدعا چا کروں، یا رسول اللہ، صدیق اکبر دی صداقت دا واسطہ ای۔ او عمر پاک دی عدالت دا واسطہ ای، عثمان کریم دی سخاوت دا صدقہ ای، علی پاک دی شہادت دا واسطہ ای، کربلا دے قاری دی تلاوت دا واسطہ ای، مولا زہرا دی چٹی چادر دا واسطہ ای، زینب پاک دی زاری دا واسطہ ای، تیکوں اماں حلیمہ دی محبت دا واسطہ ای۔ مہربانی فرماوی، جݙاں سارے روندے کھڑے ہوون، ساݙا منہ اݙاہیں پھریندے پئے ہوون، جݙاں اماں نہ بچا سڳے، جݙاں پتر نہ چھڑا سڳن، کرم کریں، اپݨا دیدار عطا فرماویں۔ اے یقین ہے جو موت دی خشکی ٻہوں ہوندی ہے۔ بھاویں جناب روغن بادام لاؤ تاں ول وی خشکی نہیں لہندی، ست سمندر پلاؤ تاں ول وی تریہہ نہیں لہندی، مگر میݙا ایمان ہے جے نبی کرم تاں کیتا، آکھو دیدار عطا فرمایا، ساکوں موت دے سکرات دا کھجے کھل ویندے۔ موت حق ہے۔ بولو، موت حق ہے۔ مگر سݨو، ݙوجھی آیت پڑھی ہم، إنك ميت وإنهم۔ اللہ سئیں نبی پاک دے وصال دا ذکر انج کیتے۔ پر محبوب تساں وی انتقال کرݨے، وإنهم ميتون، انہاں لوگاں وی مرݨے۔ میݙا رب آ، کہ نبی دے وصال دا ذکر انج جملے وچ کیتے، اساݙے مرݨ دا ذکر علیحدہ جملے وچ۔ آکھے تے واو عطف دی سٹ ݙے، معطوف تے معطوف علیہ وچ تغایر پیدا فرما تے، ذاتاً وی تے صفتاً وی تغایر فرما تے، اے انج جو بیان کیتی، ایندے وچ راز کیا ہے؟ فرما، ایہو تاں کملیو سمجھو میں خدا دے انج کرݨ دی راز ہے۔ علیحدہ ذکر کرݨ دی حکمت ہے، اوں دا کم کوئی حکمت کنوں خالی۔ فعل الحکیم لا یخلو عن الحکمت۔ حکیم دا کم حکمت کنوں خالی کائنا ہوسی، کوئی نہ کوئی راز ہوسی۔ میں رب آں، اے ݙساوݨ چاہندا ہاں، تہاݙا مرݨ ٻیا ہے، مصطفیٰ دا انتقال ٻیا ہے۔ مسلمانو، یقیناً ساݙا عقیدہ ہے، نبیاں دے وی موت آئی ہے۔ آپ دے نبیاں دے موت وی آئی ہے۔ اعلیٰ حضرت احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ فرمائے، انبیاء پر بھی موت آنی ہے، مگر اتنی کہ فقط آنی ہے، مگر اتنی، اور اس کے بعد ان کی حیات مثل سابق جاویدانی۔ انبیاء پر بھی موت آنی ہے، مگر اتنی کہ فقط، توجہ کرو بھائی، اعلیٰ حضرت دی کلام کوں سمجھݨ واسطے عقل چاہیدا ہے۔ انہاں فرمایا لفظ آنی دا، آنی ہے، پڑھے لکھے ٻیٹھے لوگو، آنی ہے، ایندے وچ اے لفظ ہک ہے، صیغے ݙو ہے۔ ہک ہے آنی، فعل ہے آوݨ، آوݨی ہے، ایندا معنی آوݨی ہے۔ ٻیا ہے آنی، ہک آن والی، ہک سیکنڈ والی، ہک لحظے والی۔ پہلی آنی وچ آوݨ، ݙوجھے آنی وچ آن واحد۔ ہک آن واسطے، ہک سیکنڈ واسطے، فرمایا انبیاء پر بھی موت آنی ہے، بس ایسی کہ فقط آنی ہے، ہک سیکنڈ واسطے، اوندے بعد نبی اوویں حیات ہے جیویں پہلے ہا۔ نبی اوویں حیات ہے جیویں پہلے ہا۔ اللہ اکبر۔ آوݨی ہے۔ اور یارو، کیا بیان کراں میں مصطفیٰ پاک دے وصال کوں؟ اڳلی آیت پڑھی ہم، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ اللہ فرمیندے، میں رب او آں موت دا وی خالق تے حیات دا وی۔ تے موت مخلوق ہے، آکھو تاں موت مخلوق ہے۔ حیات وی مخلوق ہے۔ ایں آیت دے نال توجہ کرو بھائی، موت دا خالق وی اللہ تے حیات دا خالق وی، موت وی مخلوق تے حیات وی مخلوق ہے۔ موت دا خالق وی اللہ تے حیات دا خالق وی۔ میں مٹھے نبی سئیں دو توجہ کیتی، یا رسول اللہ، تہاݙی نبوت کے تک ہے؟ حضور فرمایا، ارسلت الی الخلق کافۃ۔ لوگو، میں خدا دی ساری مخلوق دا نبی بݨ کے آیا۔ میں خدا دی ساری مخلوق دا، عرشی مخلوق ہے، اوندا وی نبی آں، فرشی مخلوق ہے، اوندا وی نبی آں۔ اللہ دا نبی فرمیندے، میں خدا دی ساری مخلوق دا نبی آں، تے موت وی مخلوق ہے، تے حیات وی مخلوق ہے۔ تے پتہ چلا ساݙا نبی موت دا وی نبی ہے تے حیات دا وی نبی ہے۔ ٻولو، ٻولو۔ موت دا وی نبی ہے تے حیات دا وی نبی ہے۔ مسلمانو، تے موت امتاݨی ہے نبی دی۔ قرآن دے روح نال، حدیث دے روح نال ارشاد کرے، خلق الموت، ارسلت الی الخلق کافۃ۔ ایݙوں قرآن دی آیت ہے، ایݙوں حدیث ہے۔ ہک آیت، ہک حدیث کوں ملا کے معنی ٻیٹھا کرینا۔ خدا دی ساری مخلوق دو نبی بݨ تے آئے یا کائنا؟ تے موت وی مخلوق ہے، ساݙا نبی موت دا وی، حیات دا وی نبی۔ تے موت ہوندی ہے امتاݨی۔ توجہ نیوے، کتے نبی دی شان سݨ کے ٹھرے نیوے۔ داد صحیح نیوے ݙیندے۔ میں کوئی پیپلز پارٹی والے کوں ݙکھاوݨ نہیں آیا جو نواز شریف تعریف ٻیٹھا کرینا۔ میں کوئی مسلم لیگ والے کوں ݙکھاوݨ نہیں آیا جو پیپلز پارٹی تعریف کرینا۔ میں اوں نبی دی شان ٻیٹھا بیان کرینا، جئیں مرݨ توں رکھ تے ہر منزل ساکوں پاس کراوݨی ہے۔ ہر تھاں تے داد ݙے، جواب ݙے۔ موت امتاݨی ہوندی ہے، موت نوکراݨی بݨ ڳئی۔ امت ہوندی ہے نوکر، امت ہوندی ہے نوکر، نبی ہوندے سردار، تے موت بݨ ڳئی نوکراݨی، تے نبی بݨ ڳیا موت دا وی نبی، موت دا وی سردار۔ بلکہ قرآن دے لفظ نال ٻیا معنی میکوں کرݨ ݙیو، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ اللہ فرمیندے، میرا مٹھا محمد، اے مومن بݨ ہی نہیں سڳدے جے تک تیکوں حاکم نہ منین۔ ݙیکھو، نبی حاکم ہے، آکھو نبی حاکم ہے، نبی حاکم ہے، نبی۔ اچھا، تہاݙے پاسے حاکم حکومت دی جیڑھا کجھ نہ کر سڳے، تو حکومت والا صدر اوکوں آہدے جیڑھا کجھ نہ کر سڳے۔ ہیں؟ قرآن آہدے فلا، توجہ کر بھئی، وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ میرا مٹھا مدنیا، اے مومن نہیں بݨ سڳدے جے تک تیکوں حاکم نہ منن۔ نبی کوں حاکم منیسو تاں مومن ہیوے، نبی کوں حاکم نیوے منیندے، ول مومن کائن وے۔ تے حاکم او ہوندے جو آکھے او کر سڳدے۔ پتہ لڳا جے نبی کوں مختار کل نہ منے، قرآن آہدے بے ایمان، ایمان دا پھل ہی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نبی کوں حاکم من۔ نعرہ حیدری۔ نبی حاکم ہے، آکھو نبی حاکم ہے، تے موت محکوم ہے۔ کاکا، موت کوں ݙر نہ۔ ہاں، ہک صورت حال ہوندی ہے، جیڑھے بندہ بے وس تھی ونڄے نا، جھڳی لٹیج ونڄے، برادری جواب ݙے ونڄے، رشتے دار چھوڑ ونڄن، ول کہیں حکومت والے دے در تے سانگے، ول کہیں صاحب اقتدار دے در تے ونڄ ڈھاندے، آہدے میں جے توں بچاویں تاں بچ سڳداں، نہ تاں میں مک ڳیاں۔ جھڳی وی مک ڳئی ہے، جھڳی وی لٹیج ڳئی ہے، برادری چھوڑ ڳئی ہے، سنگتی ساتھی وی سارے چھوڑ ڳئے۔ جے توں کرم کریں تاں ول بچ سڳداں، تیݙی پہنچ ہے اتے تک۔ کہیں صاحب اقتدار دے دروازے تے ونڄ ڈھاندے، آہدے میکوں توں چھڑوا، میݙی جھڳی لٹیج ڳئی ہئی، میں بے وس ہاں، توں نہ بچاویں تاں نمھی بچدا۔ میݙا بھرا، اگر موت کنوں تیݙا وس نہیں لڳدا، بے بس نہیں، کجھ نہیں کر سڳدا، ول کم از کم اوندے دروازے تے تاں ونڄ، جیڑھا موت دا ہی حاکم بݨ تے آئے۔ موت دا حاکم بݨ تے آئے، ول اوندے کنے ونڄ، آکھ یا رسول اللہ، موت تہاݙی محکوم ہے، موت تہاݙی نوکراݨی ہے، موت تہاݙی اونٹاݨی ہے، میں نہیں بچ سڳدا، کرم دی نگاہ کر چا، تساں اشارہ کرݨے، موت میرے تے آسان تھی ویسی۔ موت حق ہے، موت حق ہے، مگر سݨو، موت موت وچ فرق ہے۔ موت موت وچ وی۔ اچھا، شہید زندہ یا کائنا؟ تے نبی؟ شہید امتی تھی تے زندہ ہووے تے نبی؟ ہاں؟ وے مولیا، جیکر اے زندہ ہن تاں ول جنازے دے تساں کیوں چئی ودو؟ قبر اچ آپ ٹر تے کیوں نہیں لہندا؟ مونجھ ہے۔ زندہ ہے تاں ول اوکوں آکھو آپ ٹرے، قبر اچ آپ لہہ ونڄے، تساں چئی ودو، ول آہدے وے زندہ ہے۔ میں تہاݙے کول پچھداں، شہید زندہ ہے؟ اللہ فرمیندے، لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ شہید زندہ، شہید کوں آپاں مونڈھے تے چیندے یا آپ لہہ ویندے قبر؟ بولو۔ معلوم تھیندے جو زندگی کوں سمجھݨ محال ہے، نی سمجھا جو موت کیا ہے تے حیات کیا ہے۔ میرا دوستا، ایں ٹرݨ پھرݨ کوں حیات نی آہدے۔ حیات دا معنی کجھ ٻیا وی ہے۔ نہ کھاوے شہید تاں ول وی زندہ ہے، نہ ٻولے تاں ول وی زندہ ہے، نہ ٹرے تاں ول وی زندہ ہے۔ جݙاں شہید زندہ ہے تے مذہبی جݙاں شہید زندہ ہے تاں نبی، تے موت تاں نبی دے در دی۔ حدیث پاک اچ آندے، مشکوٰۃ شریف دی حدیث ہے، موسیٰ علیہ السلام کول آخری ڳالھیں ہن۔ آ ڳیا ملک الموت انسانی لباس اچ، ڄلو سئیں تیاری کرو، آپ نے تھپڑ جو ماریا، اکھ دا آنہ نکل ڳیا۔ اکھ دا، ٻولو، ٻولو۔ اکھ دا آنہ۔ چوکھی طاقت ہے ملک الموت دی۔ آپاں جتی ٻیٹھے ہیں، سارے رل ونڄوں، ول ݙاڈھے نہ تھی ویسوں؟ کی اللہ دا کھڑ گھنو۔ ݙاڈھا ہے ساریاں کوں۔ ہݨ ملک الموت دی طاقت ہی ݙیکھ، تے موسیٰ کریم دے تھپڑ دی طاقت ہی ݙیکھ۔ اکھ دا آنہ نکل ڳئے۔ مولوی انور علی کشمیری دیوبندی لکھدے ایں حدیث دی شرح دے وچ، او لکھدے کہ جیڑھے ویلے موسیٰ علیہ السلام تھپڑ ماریا ہا، اللہ دی تقدیر آ تے موسیٰ دی طاقت کوں جھل گھدا ہا۔ جے خدا دی قدرت نہ رکیندی، ملک الموت قیامت تک بچدا ہی نہ ہا۔ عرض ہے کہ سارے لوگ رل تے عزرائیل دا مقابلہ نہیں کر سڳدے۔ تو ہک موسیٰ کریم، موسیٰ کریم دے تھپڑ دے، ٻولو تو سہی نا۔ تے جیڑھے ویلے ڳئے نا، آنہ کڈھوا تے ول اتھاں ڳئے اللہ دے کول، تے ول پتہ کیا کہتے؟ او لفظ سݨ کجھ عربی والے، أرسلتني إلى عبد الذي لا يريد الموت۔ اڄ میکوں ایجھے بندے کنے بھیڄا ہاوی جیندے مرݨ دا ارادہ ہی کائنا ہا۔ حدیث دے لفظ نہ ہوون، زبان کٹ تے ݙے۔ تے حدیث دے لفظ ہن تاں نبی دی شان سݨ کے ٹھر۔ دل گھنی نہ پاویں، متھے تے وٹ نہ پاویں۔ نبی دی شان سݨ کے جیڑھا دل گھنی پئی، خاتمہ خراب ہے۔ آپ اندازہ لاؤ، نبی موسیٰ کریم، أرسلتني، میکوں ایجھے بندے کنے بھیڄا ہاوی جیندا مرݨ دا ارادہ، پتہ لڳا جو تیݙی میݙی موت اضطراری ہے، ساݙے اختیار اچ کائے نہیں۔ نبی دی موت اختیاری ہے، چاہے تاں ونڄے، چاہے تاں نہ ونڄے۔ نبی دی موت اختیاری ہے۔ حضرات محترم، ایویں نہیں، ذرا توجہ کر تے ٻہہ کہ جیڑھے ویلے حضرت علی سئیں فرمیندن، نبی سئیں کوں مزار مبارک رکھے سے، خمیس والے ݙینہہ سوار وصال تھئے، ترائے ݙینہہ نبی پاک دا جنازہ پڑھیندا رہے۔ ترائے ݙینہہ کیویں پڑھیندا رہ ڳئے جنازہ بندہ؟ مسئلہ تاں ݙاڈھا ݙونگھا ہے، سمجھݨ واسطے ذرا کوشش کرو تاں آسان ہے۔ ابوبکر صدیق سئیں فرمیندن، میں حیران ہاں جو نبی سئیں دے جتنے ازواج ہن نا، مطہرات بیویاں، گھر والیاں، ہر ہک کوں ہک ہک کوٹھا بݨا تے ݙتا ہویا نے، تے ہک ہک کوٹھے کوں ہک ہک دروازہ، مگر اماں عائشہ صدیقہ دے کوٹھے کوں ݙو دروازے۔ میں حیران ہاں کہ نبی کوں نا انصافی تاں نہیں تھی سڳدی۔ نبی تاں سب کوں برابر برابر رکھیندے۔ اے کوٹھے کوں ݙو دروازے کیوں لوا ݙتے نے؟ فرمیندے جے نبی دا وصال تھئے، میکوں اے عقدہ ہوں ݙیہاڑے حل تھئے کہ جیڑھی جاہ تے نبی وصال تھیوے، مزار اتھائیں بݨدی ہے۔ نبی دا وصال تھیا اماں عائشہ دے حجرے وچ، جتھاں ہݨ روضہ بݨیا پئے۔ ݙو دروازے ہن، اتھائیں سرکار کوں رکھ ݙتا ڳیا۔ ہک دروازے کوں لوک آندے ہن تے ٻئے کوں نکل ویندے ہن۔ ترائے ݙینہہ تک تے ترائے راتیں جوان آئن، عورتاں آئن، ٻال آئن، غلام آئن، آزاد آئن، ٻڈھڑے آئن، ترائے ݙینہہ ترائے راتیں مصطفیٰ دا جنازہ پڑھدے رہ ڳئن۔ کیویں پڑھدے رہ ڳئن؟ جیڑھا آندا ہا، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ، او ڳیا، ٻیا پچھوں آ ڳیا۔ نبی سئیں ݙٹھا جو میݙی امت میݙے اتے درود و سلام پڑھسی تے تنگ تھیسی، دروازہ ہکو ہویا تاں اے رش مچ ویسی، آوݨ کیتے دیر لڳسی۔ نبی دروازے پہلے ݙو رکھی ڳئے، امت دی سہولت تھی پوے۔ ترائے ݙینہہ، ترائے راتیں مصطفیٰ دے درود و سلام دی صورت تے جنازہ پڑھیندا رہ ڳئے۔ صحابہ کرام نبی دا جنازہ ہی درود و سلام دی صورت وچ پڑھے۔ ملا آہدے جو ہے ہی حرام۔ عزیزان محترم، ایکوں کے تک ایکوں ٹکریسیں۔ میݙے کول وقت کائنی جو میں سارے حوالے احادیث دے ݙیواں۔ اس واسطے البتہ اتنا ضرور ہے جو موت نبی دی غلام ہے۔ موت نبی دی غلام ہے۔ میرے مٹھے صحابہ فرمائے، جیڑھے حضور پاک کوں مزار مبارک وچ خمیس رکھے سے، علی سئیں فرمائے، لب نبی دے ہلدے پئے۔ حضور دے لب مبارک، اساں کن جو لے سے، نبی فرمیندے پئے ہن، اللہم اغفر لامتی، مولا میری امت کوں بخش۔ مولا میری امت کوں بخش ݙے۔ آکھو نبی زندہ۔ موت موت اچ فرق ہے، ڄلݨا ضرور ہے، تیاری کرا ہے۔ حضرات محترم، وعظ ختم۔